سلام شكوريناتات كمين كأنيهم أنا سلامي إكزابير مسكن كبت أنا سلام زلخو سلام كتكونوا ببزلخو ما قرنعت عالم تسفى يقبر مالتيو لما حتى ما بحدش فيديو تاجا خيونان إنا كم تلموت حدشت لهمكم سبسكرايب من قايت راسيهم بقولت من سبسكرايبيتكم لهم جن سلم تاي سبسكرايب قولي جايز سبسكرايب قولي أبارتات عني من أجر أيه فولونينا سبسكرايب بمقبار كم ترشح فيديو مسايب بمزنح لايك بمقبار لمسلوكم حساب أفت أنا لنا قرون نقرات كومنت تحفوا لي بعد تمولو تسفاي مالتيو لأنه ما عندي فيديو أنت حس كلام تغسوزي نتولو سوا دما حدا قداي السنيت أنا إثيوبياويت حج موديل لبلالوا افتحتنا إثيوبياويت إنها سوماليا عاد حد ساعات ببدرج أن تقمت إني واسكا سلسة مالتيو قدمتي إيرترا كاو إثيوبيا كاو سوماليا يعني أنا كبير لخوانا من نحنا حين لني أو مالتيو إنها أجي أعمل كتب بزحت أرتستاتنا إيرترا وتيوم مقفحت هاديو ناكنولو ولا تعرف زلفا دي ناكنولو ولا مفرح ديو كبهال ولا مخري كم دي لخونا نجار مخرج ناكنولو بيتا زوجرجن بزحت أرتستات وتيوم يناقرلو مالتيو كم أول أدنى وتيو قدم كل التمعلتي ني إثيوبياويت موديليست خو حجة ودادر زلا مالتيو نعاء لخونا حسب تناقير وانيرو السو ناتو قبر ملسي دما بزحات يولو كما ون أبركز نورو إيرتراويان بزح حساب بزح أو أدنى زلوم تلقيت أو أدنى زلوم تقيل بال سبرات تعمل نورو أو تيك تاك فولو لما نورو فولو لما العال بزح نقرات إننا كأول ما بزعواني إن عليك زنتايني أو أمتاين المتحمل جورش منامن اللي بحدش نقر حيزوركم متأني أهو كاباهم زيد الله كسكام جرش الفيديو مسايا بمتنح سبسكرايبنا لايك بمقبار بيتسب كتكونوا بزكات عميك لمنكم يدلي مالتيو إننا كتوت قضاهم ممكن لايك كيقولكم كي توتو مالتيو نفتي زرزر زينات كنأتو خلنا دما أرجع ساعتكم زولكم هما مجمرتا كوينو يهون دأمبر حدا نجار كنفولت اللي جبنا نجارات إيرتراويان ولا تتناقروا من متحزم نجار يلي مالتيو كأو دما بزعبا أدوناي تناقروا سوات للهم مالتيو مالتنا أدوناي كحلو أولو ودما أدوناي خمس للخنا أيكون حدا كنفولت اللي جبنا نجار أدوناي إثيوبياوي مالتيو زي مجمرات حق كنفولت أنينا إثيوبياوي كم تكراويو كم زنديو كم حرايو كم زنديو أوروموندي منام قليل تكتم مال إثيوبياوي كافت إثيوبياوي كوت أيدلي مالتيو كم دي أبتقى كيدو كشش قوي أدساوا منام ويني أدنش أوي كول قليل تكلبها نجار أو أي سرحن قدما نجار إثيوبياوي لبل نجار نيو خاو إثيوبيا لخونا يخون عينة تقميكم قولو أيدلن كم بلاس دما منجستي إثيوبيا لفوتون زدليون نجارات زخون يهون صراحة كسرح يزدلي أو زخون يهون بوتا منجستي لخون يهون الجمع أو عليه كوفي نسدما باريانات منجست ويدما تجزأ ويدما تلاقى أخي كون نايت منجست زدلي عينات من إسايو بو ودما يسرح له إثيوبيا دبل مجمرتا عبي لخون قال حيزو مالتيو مهنياتو في الله حدا سبات تقراوين دو حاجزنا يوندينا أقل محجي يوم حاليتنا كيس قدمو دخلنا دافعنا منا من تولو سوات كم تشعير تنفعهم له حج دما تقارو نعو حاجزنا كتولو اللي قبوكم بر أدونا ينعكتولو أي تخولون يهم مغنياتو ولا يلكمم تسمع النتي اللاني باج أيو قلديو مسحق تزيكون ولا حنتي فايدة يكون ترجم نجار لبال أو بلي مالتيو لازم بزعينة أعطيت أن تنخيط بأمسيو يسمعني مالتيو كاو بمغتال دما درجة موزحتو تجارو وي فوت غيرو يونسنيت وي دما نخلنا يجبرن مالتيو بزحت حقيقة الفونتانينا وي فوت غيرو يونسنيت مريض وي دما نسنيتم نتيام أي مرتان مالتي كاكلتو حادو يحيزولو مبر نتحنتي إثيوبياويت أي مرتان لبازوي درجة موزحت اسم تجراويت انديا منامن لبل ورسمي الله ورسمي الله أتاري كم تلكم لنا ولا أفت بيتسب زلوا الله وسامنا منامن نايتجراي للو تقداي إننا جن أو زكونتات بفلاي أو زكونتات بفلاي لخوني يكون نجر دتسم عيلن ولا كا ولا كاب صدر أمانتيو مغنياتو حدا كم تلكم له كم نعدوني تحت سوا كل واحد كأو حليف دما بزح أفتح تقرأي لي عبيدي ولا زخنا نقول بتاع زخنا نقرأي سمعنا نهجقن تقرأويتي ناي تقرأي نقر كم دلوا نسمع لنا بثيرة كنت تقرأي دنت يكون على حد ساعات بزعبا كيناتن ورا كيناتن ناي عدو ناي سدروا يزج أنو ولا اللمبر بزعبا فوت ناي تيب أويت لقد سوى نقر يلا أنت مريت قان سنيتي خمرت أروع تنتوي مالتشي
ስለዚህ ብዙሓት ሰባት ብዛ ዓይነት አንጻር ተንኸይድ ብዛ ዓይነት ነገራት እንተንሰርሕ ፅቡቅ መሲሉ ይስምዐኒ ምክንያቱ ትኽክል እዩ ኣብ ናይ ኣዶናይ ዝነበረ ነገራት እትህብ ኣሽዑት ንክምለሰካ ኢኻ ትገብር ማለት እዩ ዝኾነ ነገር ሰብ ክበካ ከለካ ክትምልሶም ፍንጫኻ ምዃንካ ፈሊጥካ ክትቀበል ኣለካ ከዘይ ኮይኑ ግን ከም ኤርትራውያን ንዖም መልስዎን እንዳበልካ ጠቕማልያ سيريسلي ግን ምትሕግጋዝ ጽቡቕ እዩ ምትሕልላይ ጽቡቕ እዩ ምፍቃድ ጽቡቕ እዩ ኩናት ምጽያፍ ለጽቡቕ እዩ ስለዚ ከም ትሕጂ ንተሓጋገዙ ዘለና ኣብቲ ድኽነት ለን ተንተሓጋገዝ ተንተሓባበር ጽቡቕ መሲሉ ይስምዐኒ ከም ኣነ ማለት እዩ ምክንያቱ ኣብ ከምዚ ነገራት ሆሆ ናይ ሰሙን ሳልስቲ ብቻ ለይኮነ መሰረት ለለዎ ምትሕግጋዝ መሰረት ለለዎ ምትሕልላይ ምፍቃድ ምስዓዓም ትዝኸውን ጎሽ ነይሩ ማለት እዩ ስለዚ ቮት ክትገብሩ ትደልዩ ሰባት 10 መዓልቲ እዩ ተርፎ ዘሎ ኣብ መዓልቲ ሓደ ሰብ ቮት ክገብር ይኽእል ለምሳሌ ትማሊ ንሓንቲ ክመርፃ ዝደሊ ሰብ እንድሕር መሪፅዋ ኮይኑ ለማዓንቲ ድጋሜ ክገብራ ይኽእል እዩ ሓደ ካልኣይ ነገር ድማ እሱ ብቻ ዘይኮነ ኣብ ቲክታክ ናይ ኢንስታግራም ፎሎ ምግባር ክንርስዕ የብልና ምክንያቱ ኣብ ባይታ ዘለዎን ተሰማዕነት ኣብ ባይታ ዘለዎ ነገር ከንታይ ይመስል ከመይ እዩ ልብል እቲ ኣዋርድ ስለልፍትሽ ስለልእልሽ ብደንብ ንሱ ቫይራል ክወፅእ እኒኦ ማለት እዩ ስለዚ ኣብኡ ከይናለ ሰብስክራይብ ይኹን ዝኾነ ፎሎው ይኹን ገለ ክንገብር እኒኤና ክብለኩም ይደሊ ማለት እዩ ስለዚ ኣብዚ ሰሙን እዚ ኣዶናይ ፎፎው ይልበሃል ኣሎ ካብ ኣርቲስታት ከይተረፈ ፎፎው ይልበሃል ኣሎ ባይ ዘ ወይ ማዕረ ክንድኡ ወሪድካ ከሚልካ ምፅራፍ ፅቡቅ መሲሉ ኣይስምዐንን ሓደ ካብ ስምዒት ክኸውን ይኽእል ኢለ ይሓስብ ካልኣይ ነገር ከዓ ከምዚ ካብ ምፍርራሕ ከምዚ እትበሃል ሰብ ከምዚ እንዲኻ ስጀመር ሕማቅ ባህር ዘኒአና ደቂ ሰባት ከመይ መሲልኩም ዝኾነ ሰብ ትፈልጦ መን እዩ እንታይ እዩ ምናምን ኣፃር የብልካ እንደኹ ብልካ ምሽ ትፈልጦ ድሓር ትዝበሃል መስለኒ ከምዚ ይመስለኒ ሽሙ ከመን ነበረ በቃ ክሓልፍ ኮ እየ ገለ ሰባት ክናገሩ ሰሚዐ ኮ ገለ ከምኡ ዝበሃል ነገር ኣይሰርሕን እንዳለ እንዳዕዲዕኹም ፈሊጥኩም መን ዝበሃል ዝኾነ ሹም ዝኾነ ግዜ ሹም ተዋሂብዎ ዝኾነ ከምዚ ነገር ገለ መለ ምናምን ኣይድሊ ኣዶናይ ትበሃል ቆልዓ ከምዚ ዓይነት ጎስጓስ ትገብር ኣለኻ ንስኻ ኢትዮጵያዊት እዩ ነታ ኢትዮጵያዊት ከምኡ ዓይነት ነገር ጎስጓስ ትገብር ኣላ 4 ነጥቢ ስለዚ ብዙሕ ነገር ተዘይንናገር ነገራት ናብ ካሊእ መስመር ተነይተዝሕዝ ጽቡቕ ነይሩ ተጋሩ ከም ተጋሩ ወይን ስኒት የመሪጦም ወይ ከዓ ይመረፁ ስለዚ ነሶም ዘይመረፁ ንክመርፁ ጎስጓስ ምካር ዘድሊ እምበር ኢልካ ምዝንጣል ምምንጣል ምናምን ጽቡቕ መሲሉ ኣይስምዐኒ ክብለኩም ደልካ ይቅርታ ጋር እና እዚ ይመስል ማለት እዩ ብዛዕባ ንኣሌክስ ከመይ ኮይኑ እንታይ ኮይኑ ልብል ኣሌክስ ልቢ ገይሩ ልቢ ዓዲጉ ናብ ሊሊት ተጠርኒፉ ንቤቲ ካብ ገዝኡ ከም ትወፅእ ፕላስ ድማ ዓርኪ ከም ዘለዋ እስታት ነገራት ከም ዘወፅሖ ኣብ ሂወቱ ድማ ሓደገኛ ሰብ ከም ዝኾነት ተገንዚቡ ማለት እዩ ባይ ዘ ወይ ከም ዝገብር ስኢሉ ከይዱ ከምዚ እንዲኽምባን ፅቡቅ መሲሉ ይስምዐኒ ብደንቢ ይቅርታ ሓቲቱ ኣብ እግራ ተደፊኡ ኣብ ጌጋን ስሕተትን ይቅርታ ኣብ ጌጋን ስሕተትን ከም ዝነበረ ነጊሩ ኣሚኑ ይቅርታ ክሓታ እዩ ዝግብኦ ነይሩ ነይሊ ግን ያው ከም ቅንዕ ድዩ ዋላ ከም ከይኸይድ ምፍራሕ ድዩ ወይ ከም ጠሚዎ ስለ ዝነበረ ንክዕንገል ከም ምምፃእ ድዩ ኣይፈልጥን እየ ምፅእ ኢሉ ንስኺ ተባእስና ዘለኺ ኢሉ ገገም ኢሉ ክቐርባ ከለኒ ኢሊ ፍቕረ የላት ጠበይ ምንም ይበለተን በዘወይ በተለ ቅንስቲ የዋሃቲና ርህሩሃቲና ብፍላይ ጣዕሚ ቃላት ንሕዳ ተናገርኩምና ኮይንኩም ልብና ፈሰስ እዩ ክብለኩም ይደሊ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ نزن حواتنا تدخما تسعر ما تعويتن باندير ان ليكوناس اكرن نفسن لبن العلب بيلن بتحقاس فنج احتلالو جزين تمنين يمتلن كلكم يدلي نخلو فطر ود سب ما سلامكم من يدلي سسنا ينعهم